السلام علیکم، میں ہاں سید منظر گیلانی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بادشاہ ٹی وی۔ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو شروع کریندے ہیں تے ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے ہیں مزیدار ویڈیو۔ دوستو، کجھ طبیعت کجھ ݙینہہ تھی ڳئے پہلے خراب رہ ڳئی ہے۔ اڄ گزارا ہے بس مزہ کائنی، فل فل بخار رہ ڳئے میکوں 104 کلو تے ولا طبیعت ہی خراب رہ ڳئی ہے، کافی زیادہ بخار ہے۔ تاں دعا ہی کریسو، اڄݨ ہی تھوڑا بیمار ہاں پیا تے ٻیا ویڈیو ہی اپلوڈ نہ کر سڳیا تے ہک کیتی میں تے اتھوں بعد کائنی میں کیتی ویڈیو کوئی وی۔ فیس بک پیج تے ݙیکھو کلوکی تھی ڳئی ہے ہک، او ہی پچھلی ویڈیو ہئی پئی۔ تاں اڄ ویڈیو بݨیندے پئے تے انشاءاللہ اپلوڈ کریسوں راہندے ہݨ۔ تے آواز ہی میݙا کافی چینج تھیا کھڑے، تہاکوں ویڈیو ݙسدا پیا ہوسی۔ اڄ دی ویڈیو وچ میں تہاکوں ݙسیندا پیاں کی ورڈز، اساں کیڑھے ویڈیو وچ کی ورڈز یوز کروں، جیندی وجہ کولوں ساݙا جیڑھا نا چینل یا ویڈیو گروئنگ وچ آوے تے اڳوں تے تھیے، ویوز اچھے آون۔ تاں اڄ دا اے کی ورڈ والا رولا ختم کریندے پئے ہیں جیڑھا ہے نا، تے نال نال ویڈیو دے راہوݨے۔ تے دوستو، اے کجھ چند ݙینہہ تھی ڳئن، ترے چار ݙینہہ تھی ڳئے ہوسن، میں بیمار رہ ڳیا ہمی تے میں یوٹیوب دے سرچ وچ رہ ڳیا۔ ایں ہر چیز، ویڈیو دے ٹائٹل وغیرہ، تھمبنیل، سب کجھ۔ تاں ہک میکوں لفظ ملے کی ورڈز والا کہ کیڑھے کی ورڈز اساں یوز کروں تے ساݙی ویڈیو گروئنگ وچ ویسی۔ تاں ہک بندے آکھے ٹرینڈنگ وچ how to on line earning. اے ہݨ ٹرینڈنگ ٹاپک ہے جیڑھا لکھاں وچ ویوز آندن جیندے تے۔ تاں ساݙی ویڈیو تاں ولاگ ویڈیو ہوندی ہے تے پچھے اساں اوندا ٹائٹل اے ݙیکھݨو how to learn یا مطلب اے earning, online earning in Pakistan، کوئی وی اساں انگلش وچ ٹائٹل ݙیکھ لیندے ہیں۔ تاں ساݙی ویڈیو تاں ہوندی ہے مطلب ولاگ ویڈیو یا کہیں دا سانگ۔ تاں او پچھے اے ورڈ تاں یوز نہیں کر سڳدا، کہیں دی شادی ہے مطلب ہے کوئی تاں گانے اپلوڈ کرے، سانگ اپلوڈ کرے وغیرہ۔ تہاکوں ہک ڳالھ ݙساں چا کہ مطلب ہے سانگ دی تہاکوں ݙساں چا کہ سانگ ہک ہوندے، اپلوڈنگ تھیندی ہے ٹک ٹاک تے، جیویں اوندے سٹیٹس بݨدن وغیرہ، تے ایں طریقے نال او وائرل ونڄ تھیندے، کہیں پسند آندے۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ ہݨ ویلے منڈے دے ݙیکھوں چا، او ایں آلی پل آلی ویڈیو کتنی وائرل تھئی ہے، او ٹائٹل تے وائرل تھئی ہے یا کی ورڈز تے وائرل تھئی ہے۔ ایں چیز کوئی تساں ݙیکھو نا کہ او تاں ہک ولاگ ویڈیو تے اوں تاں بݨائی ہے۔ اے یوٹیوب آپ چہندے ویڈیو جیندے ری ایکشن ہوون، تھمبنیل ہووے، تہاݙا تھمبنیل اتنا اچھا ہووے کہ اوندے وچ مطلب میں ہک ویڈیو ݙٹھی ہے کہ آکھیں بندہ تھریشر وچ آ ڳئے، تاں میں پوری ویڈیو ݙٹھی ہے، بندہ تھریشر وچ نہیں آیا، بجائے او تھریشر دے نال اتے او کݨک چا کے وی سٹیندا رہے، او جیڑھا نا ایں تھریشر وچ کائنی۔ تاں اوہا ڳالھ ونڄ حساب اتھائیں دا اتھائیں پوندے کہ تھمبنیل اچھا ہوسی نا، تھمبنیل تے سب کجھ ڈیپینڈ کریندی ہے، تھمبنیل تے کائنی کی ورڈز ٹیگز کرو تے یہ کرو تے وہ کرو تے اے سارا اپݨی ویڈیو بس ہک انہیں دا ہی کم ہے نا، اصل روزگار ہے۔ تاں اساں انہیں کوئی برا نہیں آکھ سڳدے تے اساں خود کوئی مطلب ہے اچھا نہیں آکھ سڳدے۔ تے جتنی میݙے دماغ وچ ڳالھ ہے کہ میں اے چیزاں مطلب نوٹ نہ کریساں، میں ہݨ خود تے مطلب تھمبنیل تے اور ویڈیو تے توجہ اور انہیں کوں اچھا بݨا، جتنی کوشش ہوسی اچھا بݨیسوں۔ باقی جیڑھا نا کی ورڈ تے ٹیگز لڳاؤ تے یہ کرو تے وہ کرو تے ہکو حساب ہے سارا۔ میں ݙٹھی ٻیٹھاں، کر کے ݙٹھی ٻیٹھاں، نظام اتھائیں دا اتھائیں ہے۔ تے نویں بندے جیڑھے وی آندے پئن، او شودے رل ڳئن آ کے سوشل میڈیا تے چکراں چ آ کے۔ تاں انہیں واسطے اڄ تھوڑا جیہاں میں پریشر اچ ہی آیاں، ٻہہ کے ویڈیو بݨیندا ٻیٹھاں نارملی، کیونکہ میرا تھوڑا جیہاں طبیعت دا مسئلہ ہے۔ تے انشاءاللہ ہر ویڈیو اچ تہاݙے واسطے نویں نویں یوٹیوب دے مسئلے حل کریسوں اپݨی ویڈیو اچ۔ تے ویڈیو دے نال رہیا کرو تے میکوں سپورٹ کریسو، سبسکرائب کر گھنسو میݙے چینل کوں، تے نال ویڈیو کوں اچھی لڳے تاں شیئر ہی کریسو۔ تے ݙوجھی ڳالھ ہے، اپݨا چینل کوئی اینجھا ناں رکھیا کرو جیڑھا سرچ کیتا کرو، تہاݙے مائنڈ اچ ہے کہ مطلب میݙا ناں ݙیکھو چا منظر، سید منظر گیلانی، تے میں ہݨ اپݨے چینل دا ناں رکھ گھناں منظر گیلانی ݙیکھ گھناں۔ تاں یوٹیوب تے پہلے میں اوکوں سرچ کریساں کہ ایں ناں دا کوئی ٻیا چینل کھڑے، او نئیں کھڑا۔ تاں میں بھلے میݙے ہک ویڈیو نہ ہووے، میں سید حمزہ گیلانی لکھساں، سرچ کریساں، میݙا ہک اپݨا چینل آسی۔ اے ہوندے چینل سرچنگ اچ کیویں آندے بھائی، سرچنگ اچ ایویں آندے تہاݙا ناں یا ٻئے کنجر عامر لیاقت دا ناں سرچ کرو، ہر بول نیوز اچ تے فلاݨے نیوز اچ تے ڈھینگݨے نیوز اچ آیا پیا ہوسی حرامی۔ تے اوکوں چیک کرو تے تساں جیڑھا ناں آپ مائنڈ نال اپݨی دماغ نال سوچ کے، میں تقریباً اڄݨ ہی تقریباً سکھدا وداں تے پہلے ہی سکھدا وداں تے انشاءاللہ ساری زندگی سکھدے رہسوں۔ کیونکہ انسان جتنا ہی قابل بݨ ونڄے نا، ایم ایس سی والے بندے کوں اڄ ملاؤ چا تے اوں کن پچھو تھمبنیل کیویں ایڈ تھیندے، ویریفیکیشن کیویں تھیندی، او آکھسی میکوں پتہ کائنی۔ اتھاں تعلیم دا ہووݨ نہیں، اتھاں دماغ دا ہووݨ ضروری ہے۔ تعلیم تاں ویسے ٹھیک ہے، اچھی چیز ہے، ہوݨی چاہیدی ہے۔ بندے کوں زندگی بسر کرݨ واسطے تعلیم لازمی ہے۔ لیکن جے انہیں چیزاں تے مائنڈ ضروری ہے، انسان دا عقل مند انسان اتھاں کامیاب ہے۔ جیندا تو اڄ دی ویڈیو اتھے ختم کریندے پئے ہیں، کیونکہ طبیعت چس کائنی تے میں کن ویڈیو مزید نہیں بݨدی پئی۔ تے بس چھوٹی جی میری گزارش ہوندی ہے ہر ویڈیو وچ کہ میرے چینل کوں سبسکرائب کریسو، کیونکہ میں نواں چینل بݨائے تے اور میکوں سپورٹ دی وی پبلک دی بہت زیادہ ضرورت ہے۔ تاں امید کرینداں تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳے تاں سبسکرائب کریسو چینل کوں تے ویڈیو کوں شیئر کریسو۔ تے اگر کوئی بھائی کوں مسئلہ ہووے کسی قسم دا وی، کمنٹ باکس ہے پیا تہاݙے ہیٹھوں ݙیہدے پئے ہوسو، ویڈیو دے ہیٹھوں کمنٹ لکھ چھوڑیسو، میں پڑھ گھن۔